بسم الله الرحمن الرحيم شركان الجرائم ماي كساف سنجها وكمان نشجعها إن الدقمة دبات تقولي دي مساكن تجات كل هاي تي لو هي جند في سداسي أو إلى هم الله يا شو كبير هذا يعني أنا أرس قديم يا يهور إيه ستاف جيني وكيس بار كده نجات كيس جاي هكا هذا يعني نشجعها مسيبه من كوكاي لي أنا يدوكرون كسرنا إني راي تي حتس آسانا نشيغا ہے اگر یہ مائن لیکن خیال دیان مائن لنا ولی ہے کوئان دی ولی ہے انہی اسے لکفران ہوئی جان معمول کو ہوئی ہے لکفران اوش واب کتالا اسی ونی آشی کوئیس بارد کدھ گلا موش جان مائن نشیغا ہے رنتی ہے انہی ہو کی جرت ہو بجرت ماہ معمول کی او بدومی ہم دور نای دنگو دبر دارا ولی فضان ارنتی ہے دیانو ملاک مدگاب اسے ہیں شرکی جرائی لیے حکمہ کی صاحب سنیا رنتی ہے دیانو بجرت انہیں تلاولو ہوگا دو گدومی آگا دکھنے دے پھر دیارا دمی دیو انہیں ارنتی ہے دیانو فلانکے ہیں او دیاد تنگیہ دے تنگیہ دے کھونگنو مساکن تلی دی باتے ہیں فضان انتاک دلانی اردانی اولاد جنرو تو دو اوار دکب انہیں دی باتو رہنے انک درم فضان ارنتی ہے دیان السلام عليكم ورحمة الله وبركاته.